پٽڪو منهنجو لارائي ڇا آهي؟ اي ڪهڙن ۾ پاتا آهيون جان سي جان سي بابا ٻڌن ئي ڪونه ٿا لعنتي ري ٻڌن ئي ڪونه ٿا لعنتي ري. نه قرب جو ڪمال آ، نه دل لڳيء جي ڳالهه آ، پئسن پويان ڊوڙي دنيا ڏوڪڙ کي سلام آ. هي پئسن پويان ڊوڙي دنيا ڏوڪڙ کي گاڏيون به مهانگا ڪري ڇڏيون خبر ئي نٿو پئي ڪم به ڪونهي ڪو واندا ويٺا آهيون استاد تون پريشان نه ٿي ڪاريگري ڪر نه ڪو ها هن کي لڳا ته ڇوڪرا نه پنهنجو گاڏي ٺاهه ته مفت ۾ چڙهون. استاد آز تون ٽينشن نه ڪر استاد تون ٽينشن الله مالڪ آ روزي ڏيڻ وارو رب آ الله ها پنهنجو گاڏي ٺاهيندو آهيان. ٿڪجي پيا آهيون. ٿڪجي سڄو ڏينهن ڪم ٿو ڪرين هاڻي ٿڪجي ٿو ئي ڪونهي. ڪم به ڪونهي ڪم به ڪيان ٿو واهه استاد واهه آهين سائين تون ڀلو ته. بابا مان توکي سمجهايان ٿو ته معنيٰ ماڻهو ڪم ڪري ڪري ٿڪجي پيا آهن اسان ويهي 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 ٿڪجي پيا آهيون. گاڏي ٺاهيون ٿا پوء هاڻي پنهنجو آهيون ته ٽئي سائين هڪ ٻئي کان وڌيڪ هن کي وري ڇا ٿيو آهي پوئتي ٿو وڃي. اهو پوئتي اوهو اوهو لعنتي اچي. پاڻي ڏيو اسان کي. مري ٿو وڃي پاڻي ڏيس. پاڻي تون ڏيس ننڍو تون ئي شاگرد تون ئي مان آهيان. تون ڏيس استاد مان تون ڏيس مان گاڏي جو نقشو ٺاهيان. گاڏي لڳي ته پاڻي ۾ گاڏي ٺاهي ٺاهرائيندين. مان ٿو ڏيانس تون به رڳو سگريٽ ٿو پي. ها پاڻي ڏيو پاڻي ڏيو. واه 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 واه. او نو. هي ڇا ڪئي. هي ڪهڙو طريقو ڏيندو. اتو جو چيو پاڻي ڏي. پاڻي ڏي ته ڪيئن اسان روز نم کي پاڻي ائين ئي ڏيندا آهيون نه. اڇا تو وري مون کي نه. پوء چوين ها پاڻي پياريو نه هاڻي تون جو چئين ٿو پاڻي ڏي پاڻي ڏي مان چيو هاڻي نم کي ته اسان روز ائين ئي پاڻي ڏيندا آهيون گهر ڏي آهي. مان غلط هوس مان غلط هوس. غلط هوس غلط هوس. مان غلط هوس. چنڊ آٽو تي اچي هليا آهيون جهڙا سيٺ تهڙا بينن هليا هليا هيڏي گاڏي ڪاهي. ٺاهيو گاڏي کي جلدي جلدي ڪري ٺاهي. ابا هي گاڏي پنچر ٿي پئي آ استاد. استاد هي ڪرسي ڀلا مان هن تي ويهان پيو. اهو ڀڳل اٿئي ڀڳل اٿئي ڇو ڇو ڪم جو ڀڳل اٿئي وڃي ڪرندي وڃي. تو ٽوپ منهنجو نرڙ تي آ ڪرڻ تي آ. نرڙ تي آ ڪرڻ تي آ خير آ. ويهو گاڏي کي ٺاهيو. ويهه گاڏي تنهنجي تيار آ. چانهه بانهه گهرائيندو نه منهنجي لاء. چانهه توکي ڊبل پيارينداسين تون ترس رڳي ٿڌو ٿي. تنهنجو گاڏي ٺهي. ها صحيح آ. شڪر ڪر. گاڏي کوليندي نه ٻه ٽائر اڳيان. اي ڪيئن کلندا اڃا اسان جي استادن ٽائر کولڻ به صحيح طريقي سان حقيقت ۾ ڪونه سيکاريو استاد پاڻ ئي ٽي بي جو مريض آ. عمر ساري. ائين رات کيڏي اچان ٿي ائين ننڍي هوندي کيڏندا هئاسين نه. ها هاڻي کوليس تون کوليس مان هوڏانهن کولي آيو هاڻي تون کول تنهنجو کول نه تون کول استاد اچ پاڻ پنهنجي کي کول تون کول نه وڏو تون ئي. ها باقي تنهنجي لاء وڏو ٿيو آهيان. تون کول تون کول. ڪهڙو مسئلو آ ڪهڙو طريقو آ. ڇڏ يار تون اسان جو پنهنجو ئي جهڙو ٿو هلي تون وري اسان جي اچي مٿي ۾ سور پيو ڇڏ ته تون ته چپ ڪر مان اڙا ڪرڻ ٿو مان استاد کولي سان وڏو ئي اڳو ئي ڏاڙهي اٿئي هيڏو سارو مان هوڏانهن هڪڙو تون ڪري ها تون هڻي هاڻي بس ڳالهه ختم ڇپو ٿا کيڏون هن جيڪو حال اڳو پنچر هو استاد ڪهڙو تنهنجو طريقو آٽ آٽ پوء ڪي ڇڇا يار تون چپ ته ڪر نه ڪهڙو ڇڪو اسان بابا بادشاهه نه آهيون ٻڌئي ڪم ۾ لڳا پيا آهيون جيڪو هاريندو جيڪو هاريندو اهو تنهنجي گاڏي کي پنچر ڪندو هونء ڪير هڻي ئي نٿو نه. ابا يار چاچا. چيو ته هن کي ويهه ماٺ ڪري. هي پاڻ ۾ ضد جي پيا آهن. ضد جي پيا آهن. يار هي طريقو ڇا جو آهي يار بس ڪر نه. ڏسي نٿو يار. لعنتي را ته ماريو جو ٿا پوء. جيڪو هارائيندو اهو پنچر هڻندو. اچا تون ڇڪو ڇڪو هيڏي ڏس مبارڪ هجي. اري تون ڇڪ ڇڪي ٿو منهنجو گاڏي ٽايو پٽڪو ٿي ڀيڙ الله کي مڃ. بابا نٿو هڻي نه پنچر پوء مان ڇا ڪيان؟ چاچا الله کي مڃ پنچر. نه هي چڪو نه آهي. چاچا پنچر. تون دوڌ هارو آهين، تون دوڌ هارو آهين. سبل ڪر سبل دوڌ دوڌ ٿو ڪري. توهان معنيٰ هنن کان به پرتي. اسان سڀ گروپ هڪڙو آهي. ادا هيڏي. ڇا؟ ڏسي ٿو وات آهي نه هو هڪ ته ڦڏا ٿو ڪري. مٿي ۾ ڌڪ ۾ مان تنهنجي ڌيان ٿو ڪيان ڦڏو ٿو هڻي. هڻي وري هڻي واندا نه آهيون تنهنجو ڀلا. هڻي وري چئي ٿو هڻي هڻي. پئسا ڏيندي 50 مٿي ۾ سور وجهي ڇڏيو. روزي ڪيو نه. ڇوڪر 50 جي ڪري اسان وتون هربر کوليندا پنچر 50 رپئي جي ڪري اسان کي پريشان نه ڪر. يار هو هڻندو نه جيڪو هارائيندو اهو هڻندو بس. اهو بس 5 منٽ. ها 5 منٽ. ڪهڙي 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 هرايو؟ ادا هيڏي الله. مان سان واندا نه آهيون. قرآن هيڏي الله بچ. اري ڌڪا به هي. ادا هيڏي الله کي مڃي. ڌڪا به هي. ڌڪا به هي. ڪهڙن ۾ پاتا جام سي جام سي. بابا هيڏي ٻڌني ڪونه ٿا لعنتي ري ٻڌني ڪونه ٿا لعنتي ري. 50 جي ڪري يار ڏاڍو پريشان. ڌڪائون ڪري به هي. ادا هيڏي. بابا ڇڏ يار. بابا ٻئي هنڌ وڃي پنچر ٿو هڻايان ٻئي هنڌ وڃان ٿو مان پنچر هڻايان. مٿي ۾ سور نه وجهي يار جي مان ٿو چوان مٿي ۾ سور نه. هتي ڪو پنچر وارو آهي نه نزديڪ. مان وڃان ٻئي هنڌ. مان چوان ٿو جيئن وڻي تيئن ڪر اسان مٿي ۾ اسان گيم نه وڃان. اڇا اهو هينئر گيم ٿو هلي مضبوط گيم. هل ٿورا. گراهڪ ڀڄائي ڇڏي. مان پنهنجو پنچر پاڻ هڻي آيس. مان پنهنجو پاڻ هڻائي لعنتي رڳو وري ڇڪا کڻندا وتن ٿا. ڪيڏي مهل هي واندا ٿيندا الائي ڪيڏي مهل پنچر هڻندا. بس ڀلا نڀاڳن مان جان ڇٽي. ڪهڙا وان پيرن ۾ ڦاٿاسين. واندو ٿي ويو مون تي گيم اچي ويو. مان هارايو ٿو مان. مان هارايم مان مان هارايم مان هارايم دا گيم مان هارايم. ڇڏ هاڻي قرآن کي من ڇڏ. هاڻي هلو. ڇا منا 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 تنهنجو بس يار. پنچر لڳي ويو پنچر لڳي ويو. پنچر لڳي ويو. ها تنهنجو بس يار پنچر لڳي ويو. مان هاڻي احمد پنچر لڳي ويو. پئسا ڏي ڇا؟ مان اهڙو نه هڻندو. مان بوٽ هڻندو مان پادر هڻندو مان پئسا ڏي نه. پئسا ڇا ٿا ڏي؟ اسان باقي ٽائر ڇا جي لاءِ کوليو؟ نه نه ڇڏ مان اڳ ۾ ساکي. اسان جي دڪان تي تون مستي ٿو ڪرين. قرآن جو قسم. تون الائي ڪٿان جو پٺاڻي الائي بروهي. مان اهو صحيح نه آهي. مان پئسا ڏي. پئسا ڏي پٽ. هيڏي يار ڇڏيو ڪهڙو طريقو آهي؟ گاڏي اسان جي دڪان تي کوليو آهي. يا مستي هٿ لاٿو اٿو. توهان داداگيري ٿا ڪيو. مان چوندو اسان جي دڪان تي داداگيري آهي. پئسا ڏي پئسا. اسان ٿورو گهڙي گهڙي ڇڪي تي ويٺا آهيون ته بس متو متو ٿي ويو. ايس پي تي منهنجو پهچ. ايس پي جو منهنجو جمعدار تي واسطو آهي وڏو. سپاهي منهنجا يار اٿئي سڀئي. تپيدار به منهنجا يار اٿئي. مان ٿو چوان زمين جا کاتا واتا ختم ٿي ويندئي. پئسا ڏي پٽ. بابا پئسا ڏي. پئسا ڏي نه. ڇا رڳو بس اچو جيڪو پنچر هڻائي ائين هليو وڃي. مان چوان ٿو پئسا عزت سان ڏي بابا. ها ٽوپ کڻ پئسا ڏي. ڇو هي اسان ڇڪو اڌ ڪلاڪ کيڏيا آهيون. اسان معنيٰ اڌ ڪلاڪ ڇڪو هليو آهي. مستي ٿا ڪيو بس. ڀلا کوليو ته اسان آهي نه وري پنچر کڻي ڏيئي هنيو آهي. ڪهڙي وڏي ڳالهه.